ما اشیا کنگا آں۔ اشیا چہ پد چونایا یکے ہوشے کہ ما کہ ہشت کلاس وانگا بیتگیں۔ ہشت کلاس یک ٹیچرے کہ اتکا، اشیا لاسٹ، اشیا دو سبجیکٹ مئے گون بیتا، یکے اول سر اتکا، یکے لاسٹ اتکا۔ ہم یکے ٹیچر۔ اشیا لاسٹ چو کتا، منا ماتاکے منا داتگی۔ ہر وہدا من ماتاکے داتگی، ماتاک کہ من پک کتا، اشیا دو من شعر دیستگاں۔ گڑا سرا ہمیں گوشتا کہ تو اشاں وسا با دون بدے، وسا با بگوشے۔ یار ہمیں سر کہ ہرچ اسکول چورا یک دو اے وڑیں استاد باں، من لوٹیں شی نام بگر کہ اے ہما ٹیلنٹ پٹاں دیما کارنت نا۔ اے سر رحیم بخش صاحب ہیں کہ مارا ہشتا میں انچارج بھی ہم بیتا۔ جی ہاں۔ اشیا گڑا منا ہمیں ای ٹائم منا ذرا من شوق ہستے بھی نیستے۔ یہ سمانی بلے من جان گایا۔ بلے ظاہر ہے، یہ چیزیں دیتنا نا کہ ماتاکاں تو ترا دے گئے بھی یہ غزلے دستونکے چہ دن بدے او شوق شوق بگوش۔ او بیت آر چمو دلے کدی بیتا، آر چمو دلے کدی بیتا، وڈاں او پارگے کدی۔